پکيء جي ڍنڍ سان ياري. هڪڙي پکيء جي ڍنڍ يعني پاڻيء جي هڪ وڏي تلاء سان ياري هوندي هئي. پکي پري پري کان پنڌ ڪري ان ڍنڍ ۾ ايندو هو. هڪ ڏينهن پکي ڍنڍ جي ڪناري تي گهمندي گهمندي پنهنجي پيرن جا نشان ڏسي خوش ٿيڻ لڳو ته منهنجي پيرن جا نشان ته ڪيڏا سهڻا ٿا لڳن. ٿورڙو اڳتي هلي ۽ وري پنهنجي پيرن جي نشانن کي خوش ٿي ڏسڻ لڳو. پکيء لاء واهه جو ڪم لڳو پيو هو. پکي مرڪي وري چوڻ لڳو، يار منهنجي پيرن جا نشان واهه جو نقشو ٺاهيندا اچن. جهڙو فدا مري صاحب جو ڪوسٽر ميرپور کان ٽنڊو آدم جي روڊ تي ٽائرن جا نشان ٺاهيندو اچي. هڪ ڪلو ميٽر کان وٺي وڏي محنت سان سهڪندي سهڪندي پکي اهي پيرن جا نشان ٺاهيندو ويو ۽ وري وري چوندو ويو ته نشان ڪيڏا سهڻا پيا لڳن. تيسين هڪدم ان ڍنڍ مان هڪڙي وڏي ڇولي آئي ۽ ان پکيء جي پيرن جي سڀني نشانن کي ڊاهي هلي وئي. پکيء جي نشانن جي ٻيڙي ٻوڙي ڇڏيائين. پکي مايوس ٿي ۽ شوڪارا ڀريندي ڪاوڙ ۾ چوڻ لڳو ته، اڙي ڍنڍ واهه جي ياري ملهائي، منهنجي محنت سڄي تو ضايع ڪري ڇڏي. وڏو مٿو هنيو مون انهن نشانن ٺاهڻ تي، توسان ته منهنجي سنگت هئي، ٻيلي تون ته ائين نه ڪرين ها. جواب ۾ ڍنڍ چيو ته، تنهنجي پيرن جي نشانن کي ڏسي شڪاري تنهنجو پيڇو ڪيو، تنهنجي پويان پيا آيا، بندوق ۾ ڪارتوس به ڀري ڇڏيو هيائون، توکي ماري ڇڏين ها، انهيء جي لاء مون تنهنجي پيرن جي نشانن کي ڊاهي ڇڏيو. دوستو! اسان به بنا ڪنهن سبب ڄاڻي، بنا ڪنهن کان حال احوال ڪندي، بنا ڪا غلط فهمي دور ڪندي، بنا ڪا وجهه ڄاڻي رشتن کي خراب ڪري ڇڏيندا آهيون. ننڍين ننڍين ڳالهين کي پنهنجي بيعزتي سمجهي ويهي رهندا آهيون ۽ توهان پنهنجي زندگيء ۾ ڏٺو هوندو ته پنهنجي گهرن ۾ به جيڪڏهن سير، ڦوٽ اچيو وڃي ته اسين ان گهر جي مرمت ڪرائيندا آهيون، ان کي هميشه جي لاء ڇڏي ناهيون ڏيندا. ائين جي رشتن ۾ ڪا به سير اچي وڃي ته انهن کي جوڙڻ جي ڪوشش ڪيو، انهن کي هميشه جي لاء ڇڏي نه ڏيو. ننڍين ننڍين ڳالهين کي دل تي نه کڻو، شڪ نه ڪيو ته انشاء الله زندگي پنهنجي بهترين گذرندي. مست رهو، چست رهو، زبردست رهو.